سنگت مون سوکڙي توهان کي ڏني هئي ته سرهو سهڻيء مان سهڻيء مان ڳجهارت هئي. چتي جيتن جهڙي آئون نه هياس پر ڪاٺ به مون سان ڪانه ڪئي. جيت آهي سائين تاروئڙو جيڪو پاڻيء ۾ هلندو آهي ڪارڙو ڪي ان کي ڪير پاڻيء جي ماء سڏيندا آهن جيت جو نالو آهي تاروئڙو. جيت آهي تاروئڙو ڪاٺ جو آهي ڪارب جنهن سان سرون ڪائيندا آهن ٺاهيندا آهن ڪارب ڪاٺ جو. هاڻي سائين سهڻي توهان کي خبر آهي ميهار جي پويان درياء پار ڪري هن پار ويندي هئي ته گهڙي تي وئي پئي گهڙو ٽٽي ويو سهڻي ٻڏڻ لڳي جي مون ٻڏڻ لڳي اتي پنهنجي معنيٰ ڳالهائي پئي چئي ٿي جيتن جهڙي آئون نه هياس پر ڪاٺ به مون سان ڪانه ڪئي چئي ٿي تاروئڙي ته آئون به نه هياس پر ڪا رب به مون سان ڪانه ڪئي لکي. بابشڪلي ڳجهارت مون توهان کي ڏني ته مال جو نه ڪر سسي، ٻولي ڪر شهر به پنهنجو اٿئي. مون سر لڪائي ڇڏيو سسي جو. هاڻي سسي رات جو ستي پئي آ. صبح جو جيڏي مهل اٿي ان کان پنهل کڄي ويو. پنهل کڄي ويو اتي سسئي جو روڄ راڙو. جيڏي مهل روڄ راڙو ڪيائين، سرتيون ساهيڙيون ٻيون ٽيون گڏ ٿيون. سسئي کي چيائون، ڇا مسئلو آهي؟ چي هي مون سان ويل ٿي ويو. منهنجو ور مون کان ويو کڄي. پوء اتي سرتين جو ڳالهائڻ سسئي سان، چتي مال جو نه ڪر ٻولي ڪر، شهر به پنهنجو اٿئي، ائين نه چتي سسئي هاڻي نه رو، نه رو سسئي بس ڪر، قصور پنهنجو اٿئي، ڇو ستين؟ سنگت جيئن ته مون سوکڙي توهان کي ڏني ته لوهه جو ليلان پر لوهه جو ئي چنيسر، هاڻي لوهه جو آهي نارو، لوهه جو آهي مارو، لوهه جو مارو ۽ لوهه جو نارو. هاڻي سائين ليلان جيڏي مهل چنيسر کي کپائي پوء ان کان پوء ته سگهڙن کي خبر آهي گهڻي ان کي پڇتاء ٿيو، گهڻي رني ڏک ڏوراپا هيڏانهن هوڏانهن اتي سائين معنيٰ لوڪ جو ڳالهائڻ ٿيو ليلان سان، چتي لوهه جو ليلان پر لوهه جو چنيسر ائين نه آ، چتي نارو ليلان توکي ماريو پنهنجي ڳالهين جو تو پنهنجي چنيسر کي ڇو کپايو، لکين ڪروڙين مبارڪون ڀاء کي لوهه جو.